الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ کتاب الزکاة۔ امام بخاری رحمت اللہ علیہ الجامع الصحیح مئے و شمئے دیوان ءِ براہ انت و مارا و شمارا اللہ رب العزت چہ اے گنجا روپگ ءِ کسانکیں فرصتے عنایت فرمائینگا انت کہ انشاءاللہ وقت کم، گپ کم، خیر و فائدہ و برکت زیادہ انشاءاللہ۔ اولی باب پدا اے بنگپ ءِ تہا کہ کیتیں وجوب الزکاة، باب وجوب الزکاة، زکاة ءِ فرضیت۔ لفظ وجوب ءِ معنی مئے شمئے فقہ حنفی ءِ مطابق واجب و مندوب و مستحب و فلان نہ انت۔ وجوب معنی فرض۔ اولی دلیل اللہ ءِ کلام، قول اللہ عز وجل، واقیموا الصلاة وآتوا الزکاة۔ اللہ ءِ کلام ءِ یک اسلوب مئے دیما ایریں کہ ہر کجا کہ نماز ءِ خبر و گپ کیت انت، اودا زکاة ءِ بحث لازم گون انت۔ آئی سبب ایشی کہ مسلمان، المسلم للمسلم کالجسد، یک جسمے و یک جانے مسلمان پہ یک دگر۔ امت یک، ان هذه امتکم امة واحدة۔ اے یکیں امت یک جاہ کنگی ایں، یک مشت کنگی ایں، یک راہ کنگی ایں، یک منزل کنگی ایں۔ تو آئی واسطہ 24 ساعت ءِ پنچیں نماز آرا کاراں تو یک جاہ کن۔ یک ریزگ ءَ اوشتاریننت۔ پیسرا کہ اہت اولین صف ہمائی۔ چونہیں کہ گیشینتگاں۔ امام ءِ جپت ءَ فلانی، راستیں گورا اینکہ مردم ءِ جاگہ فلانی، چپیں نہ، اے پیمیں ہچ خبر نہیں۔ ہر کہ اول اہت، کجا اہت، ہمودا بنندی۔ و جماعت ءِ ادباں یک ادبے ہمشی۔ وقتی کہ مردم مسیت ءَ داخل بی، کجام جاہ کہ جاگہ ہست، ہمودا بروت بنندی۔ خیر۔ نماز کہ ضروری بو، نماز ہمراہی ءَ تو مردم آرا، امت آرا یک جا جمع کو، نوں امت تہا مسئلہ ہا، گژنگ ہا، تنگ دست ہا، بے روزگار ہا، یتیم و جنوزام ہا، بیمار و کم گشاد مردم ہست کہ وتی دوا و علاج قابل نہ۔ چاگرد آرا ضرورت ہے، چاگردی فلاح و آئی وژنودی و آبادی ءِ جیڑہ یانی گیشینگ ءِ۔ مسجد لوٹی، مدرسہ لوٹی، درس و تدریس و شفاخانہ و راہ و پہل و چے و چے، اے تمام تر کنگی ہیں۔